ائين ٻڌايو آهي مون کي آئون هاڻي ڪيان. اها رحمان جي پاسي، اها ڀڳوان جي پاسي، آئون سجدو انهي کي ڏيان جيڪو انسان جي پاسي. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪو ڪونهي، منهنجي حالت نه حورن سان نه ڪو غلمان جي پاسي. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو، اهو جي تنهنجو مذهب آ ته آئون شيطان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ، نه هوندو هي ڪڏهن حافظ بري بيمان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي، آئون سجدو انهي کي ڏيان جيڪو انسان جي پاسي. هو مڪي ۽ مديني وارو ها بهرحال توهان کي هي منهنجي عقيدي. رات اسان جا ڇوڪرا ويٺا هاسٽل تي. پوء اتي ۾ توهان جو شعر پڙهيو مون کي. توهان پڙهيو؟ الائي ڪهڙو؟ مڪي ۽ مديني جو ڪو مٽ. مڪي ۽ مديني جو ڪو مٽ ڪونهي، مگر سنڌ منهنجي به ڪنهن کان گهٽ ڪونهي. مڪو ۽ مدينو عقيدت جو پايو، مون کي سنڌ سان عشق آهي سوايو. مٿو هڻ نه ملا مون سان تون اجايو، منهنجي دل تي تنهنجو چڙهيو ڪٽ ڪونهي. مڪي ۽ مديني جو ڪو مٽ ڪونهي. پهرين ڪعبي قبلي جو ڪلمون سکان ٿو. پوء سنڌ لا گيت سهڻو لکان ٿو. ٻنهي لاء حب آئون هڪڙي رکان ٿو. ٻيو معاملو ڪو به مون وٽ ڪونهي. مڪي ۽ مديني جو ڪو مٽ ڪونهي. مگر سنڌ منهنجي به ڪنهن کان گهٽ ڪونهي. اسان جو اهو دين ايمان آهي. وطن جي محبت مسلمان آهي. نبي آخري جو هي فرمان آهي. اهڙو ٻيو ڪو مون لئه ڇپر ڇٽ ڪونهي. مڪي ۽ مديني جو ڪو مٽ ڪونهي. ڪو حافظ جي پويان هلي نه هلي، نه ڪو منهنجي رستي تان مون کي جهلي. اسان تان اهو ئي ٿو احمق کلي، جنهن کي عشق جو ڪو لڳو جهٽ ڪونهي. مڪي ۽ مديني جو ڪو مٽ ڪونهي. پر هاڻي وري جيڪي هن وقت ۾ حالتون آهن، منهنجي محبوب مٽي جي ضمانت ڪابه ڪانهي ڪا. منهنجي محبوب مٽي جي ضمانت ڪابه ڪانهي ڪا، هتي غيرن سان ڪٽي جي ضمانت ڪابه ڪانهي ڪا. رڳو ڪرڪيٽ ڪلچر آ سڃاڻپ سنڌ جي ويئي، هتي ڏڪر ۽ اٽي جي ضمانت ڪابه ڪانهي ڪا. ڪارونجهر به پيو ڪٽجي ۽ روهيڙو به ويو وڍجي، هاڻي هن شهر مٺي جي ضمانت ڪابه ڪانهي ڪا. وڏي پاڳل پڻي آهي، ڪچن پيا پر هتي پنهنجا پنهنجي گهر جي به گهٽي جي ضمانت ڪا به ڪانهي ڪا. چوي ٿو شعر جي حافظ ته چورن کي لڳي ٿي چڙ چپن سان ڳالهه چٽي جي به ضمانت ڪا به ڪانهي ڪا. منهنجي محبوب مٽي جي ضمانت ڪا به ڪانهي ڪا. هتي غيرن سان ڪٽي جي ضمانت ڪا به ڪانهي ڪا. ڏسو نه ڪيترا گهر ڊهي ويا آهن. سڄو پنهنجي گهر جي گهٽي جي به ضمانت ڪانهي بابا سائين. رڳو اسان کان امتحان پائي وٺن ۽ اسان جي سواء.